وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. يا حي يا قيوم برحمتك أستغيث، برحمتك يا أرحم الراحمين. درس سیرت نبوی ءِ 115می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی و احسان و کرم ءَ مرچی مئے گوں شمئے دیما پیش بوگا۔ خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماسی کہ رب پاک تسری وقت ءِ توکا ٹھیک و درست اخلاص ءِ گوما دعوت ءِ نیت ءَ ہمت و توفیق نصیب بکن و مارا شمارا درست صلی اللہ علیہ وسلم ءِ برکتیں سیرت مبارکہ ءَ را شر شر ءَ سمجھگ ءُ زانگ ءِ، شر شر ءَ سمجھگ و زانگ ءَ چہ پد 100 فیصد عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، گوستگیں حصہ ءَ غزوہ خیبر ءِ چیزی بنیادی پس منظر ءِ تذکرہ۔ غزوہ خیبر چی یے؟ خیبر ءِ معنی چی یے؟ خیبر جاگہے کجا ایں؟ خیبر کجام جنگ ءَ؟ خیبر ءِ جنگ ءِ بنیاد چی بو؟ خیبر ءِ جنگ ءَ مسلمانانی تعداد چنچک ءَ؟ خیبر ءِ جنگ ءَ کافرانی تعداد چنچک ءَ؟ غزوہ خیبر کیا کٹ؟ کیا شکست وا؟ چنچو مسلمان شہید بو؟ چنچو کافر مرداد بو؟ جنگ ءِ نوعیت چیا؟ جنگ ءِ نتیجہ و رزلٹ چیا؟ مسلماناں فائدہ بو، نقصان بو؟ اسلام و دین ءَ فائدہ بو، نقصان بو؟ اے گپانی تذکرہ اللہ تعالی ہمینچو توفیق داں، آہستہ آہستہ تفصیل ءِ گوما آہاں با۔ ہمے سوالانی جواب مارا شمارا آہستہ آہستہ یک یک ءَ رسان بوت۔ ما عرض کتگا کہ خیبر عبرانی زبان ءِ لفظی، شی مانا قلعہ، کلات ءَ گوشاں۔ مدینہ شریف ءِ شمال ءِ نیمگ ءَ 150 یا 200 کلومیٹر دور یک جاگہے ءِ نام ایں کہ اودا یہودی آباد اتاں۔ اودے نندوک درہا یہودی اتاں۔ و اے عامیں مردم نیتاں، بلاہ بلاہیں سیٹھ و سرمایہ دار، تہنا سیٹی و سیری بھی نیا، بلکہ سکیں بلاہیں جنگجو و شیطانی مردم اتاں۔ سکیں جنگجوئیں شیطانی مردم اتاں۔ پہ دعوہاں چلوسک اتاں، کجام بھی مئے جنگ ءِ موقع برسی۔ پساد و پراڈ اشانی راستیں دست ءِ کار ءَ۔ حسد و ضد اشانی خصوصیت ءَ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ غزوہ بنو نضیر و غزوہ بنو قینقاع، بنو قینقاع و بنو نضیر ءِ یہودیانا جلاوطن کو، مدینہ چی در کو کہ ما سک شمئے گوما ٹہگ ءِ کوشش کتا، لیکن ہر رند شما پراڈ کنے، فساد کنے، بدعہدی کنے۔ ادا جندا درائے، جاگہ خالی کنے، شاباش۔ اے کہ جلاوطن بوتاں، ادا چی در اتکاں شتاں، آ بھی اتکاں ہمدا خیبر آباد بوتاں۔ خیبر ءِ یہودی واجہ و مسلمانانی چونی دشمن اتاں۔ پدا مسلمانانی دستا لٹ وارتگینی بیت و اشانی گوما یک جاگہ بہ بیت، چرنگا چونی دشمنی واسطہ جد و جہد و محنت و کوشست و۔ خیر، ایشاں شریں بلائیں پارٹی جوڑ کو۔ پلیتیں نیت داشت کہ مسلمان سرا حملہ کناں، اشاں ختم کناں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ علم بو، بلکہ اللہ تعالی ءَ قرآن مجید ءِ ساری ءَ وعدہ داتگا، جنگ بوگائیں، دنیا ءِ مال و دولت شمارا رسیت، دنیا ءِ غنیمت شمارا رسیت۔ واجہ چمیشا گو، اے رندی ما ہمک مردم ما نبراں گوں، ہما مردم پکائیں راستیں مسلماناں، لچیں مردم نبراں۔ ہر کس مال محبت دلاں یہی ما نبراں۔ منافقاں کوارت، قرآن بیان کو، ایشانی گپ و ہبر۔ منافقاں کوارت کہ گوشی مارا زدان برنگ گوں کہ دولتی رسی۔ تو گوشیں مارا ہچ مرسی، مئے سر کنتاں۔ خدا قرآن بیان، بل تحسدوننا۔ منافق ہمیں گوشیں گوما حسد کنا، کینہ کنا، ضد کنا۔ چمیشہ مارا نہ۔ اللہ فرما، لا يفقهون الا قليلا۔ اے گپ ہمک مردم کارے نہ بسمجھی، سمجھدار سمجھی گا، اے بلا راز۔ دین و ایمان، دین و ایمان سمجھ ہمک مردم نصیب نہ بی۔ اللہ تعالیٰ یکے خیر ارادہ فرمانی دینی سمجھتا۔ بہرحال عزیزان گرامی، ما عرض کتگا گوستگیں رندا رسول پاک صلی اللہ علیہ وسلم 1400 مسلمان پیادہ، 200 مسلمان سواریانی گوما، ٹوٹل 1600 مسلمانانی تعداد رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمراہیا مدینہ شریفا چی درتکا دیم پہ خیبر نیمگا روگائیں۔ خیبرا یہودی آباداں، جنگجواں، سرمایہ داراں، سیٹاں، بلائیں مردماں، مزائیں مردماں، دولت داراں، ثروت داراں، دنیاوی اعتبارا مضبوطاں، سلاح اعتبارا مضبوطاں۔ اے خیبر قلاتانی علاقہ و بازار و میتگا ہر جاگہ قلات، مضبوط مضبوطیں قلات، قیمتی قیمتی اسلحہ و سلاح اشاں پہ وتا ایر کتگا کہ کس مارا دست جت مکن، کس مئے مقابلہ کت مکن، کس مئے ناما گپت مکن۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم امارت و امیریا، اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی جماعت، 1600 جماعت ہمراہیں، راہ روانیں۔ ما عرض کو نعرہ تکبیر جا، اللہ اکبر۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں، شما، اللہ شمئے سر رحم بکنات، شما یک انچیں ذاتیا توارائیت، آ ذات کرے ہم نہ انت، انچیں ذاتیا توارائیت، آ غائب و چیر ہم نہ انت، آ دلانی رازاں واقف انت، ہما گپے دلا انت، آئی ہم سرپدیں، آ گپے دلا تنگری نیت کا نوکی کیتیں، آئی ہم سرپدیں، دلانی رازاں ہم سرپدیں، خفی ہم زان، اخفا ہم زان، زبان سرے آہستہ آواز ہم اشکن، دلے تہے چیریں ہبر ہم اشکن، کوکار کنے ہم اشکن، آہستہ کنے ہم اشکن۔ اور آ دلانی رازاں واقفیں، ہر جاگہ یا گندگائیں، چیر نہیں، غائب ہی نہیں۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ گوشی، فرمائنی کہ ما واجہ سواری نزدیکا بوتوں، گڑا واجہ مارا درائیں جنت خزانہ تو بوشی گو، جنت خزانہ تو بوشی گو۔ ما گو جی او بوشی۔ ما گو منی مات تئی سرا قربان بہ بات، منی پت تئی سرا قربان بہ بات، تئی ناما منی مات و پت قرباناں۔ بگوشی خزانہ، اے چیریں خزانہ من گوش چی؟ واجہ درائینت، لا حول ولا قوة الا باللہ، لا حول ولا قوة الا باللہ۔ اے ہما کلمہ انت، اے ہما جملہ انت کہ جنت خزانہ انت۔ لا حول ولا قوة الا باللہ یک بابرکتیں جملہ ای کہ شی تاثیر ہبرا چی گوشے۔ چونیں بابرکتیں کلمہ ای کہ رب ذوالجلال اشرا جنت خزانہ جوڑ کتا۔ جنت خزانہ رب ذوالجلال اشرا جوڑ کتا۔ لا حول معنی چینت؟ درست ساری معنی سمجھا۔ لا حول معنی چینت؟ جملہ مختصر معنی پرائیں دے۔ لا حول ولا قوة الا باللہ۔ لا حول ولا قوة الا باللہ۔ لا حول معنی ہمیش انت۔ لا حول عن المعصیۃ، گناہ چی کس دگہ داشت نہ کن، گناہ راہ چی کس ترا تاب دات نہ کن، گناہ چی کس دگہ ترا دور کت نہ کن، سوائے رب ذوالجلال ذاتا۔ ولا قوۃ، بزاں ولا قوۃ علی الطاعۃ، نیکی و عبادت و کار خیر قوت و توفیق دگہ کس ترا دات نہ کن، ہما مولائے ذوالجلال انت۔ ہما رب ذوالجلال مدد و کمکا تو گناہ چی رکے، ہما ذوالجلال مہربانی و مدد و کمکا کو نیکی و کار خیر کنے۔ نیکی ہم ہمائی توفیقا، گناہ چی رکگ و دوری ہم ہمائی توفیق۔ بس تو ہمینچو بکن، وتارا توفیق قابل جوڑ بکن، ترا وت ہمت۔ تو طلبی وتی توکا مان بکن، تڑپی وتی توکا مان بکن، فکر و حیال و سسائی وتی توکا مان بکن، خدائے ذوالجلال ترا مدد کن، ترا کمک۔ تو ہچ فکر نہ ئے۔ تو اے کدی فکر نہ کتا پنچ وقت نمازی بہ بی۔ تو کدی فکر نہ کتا کہ میں سلکاریا چی دور بہ بی۔ تو کدی خیال وتی نیاورتا کہ ما منی دستا اے گناہ کار برو۔ گڑا پوری زندگی گندگی گوں گوزیت۔ فکر و خیالی دارے من چہ وڑ بکئیں اللہ فرمانبردار بہ بی۔ اے فکر برکت خدا مترا مدد کن۔ طلب پیش دار تر چیزی رسی۔ اگاں تو ہچ طلب پیش نہ دارے، خدا تے ہچ ضرورت نہ ہے۔ کائے در پچے نیائے تی راہ رپتہ سپائیں۔ در فیض محمد کھلا ہے، آئے جس کا جی چاہے، نہ آئے آتش دوزخ میں جائے جس کا جی چاہے۔ مریضان گناہ کو دو خبر فیض محمد کی، مریضان گناہ کو دو خبر فیض محمد کی، بلا قیمت دوا ملتی ہے، آئے جس کا جی چاہے۔ کسی کیت مفت ما دوائی دیاں، علاج کناں، پیسے بھی نہ گراں۔ لیکن کسی نیت، آئی ہچ قسم ضرورت نہیں۔ من عمل صالحا فلنفسه، ہر کس نیکی بکن جند نفع زوتیں۔ ومن اساء فعلیها، ہر کس گناہ بکن، خدائے نافرمانی بکن، وبال آئی جند سرائیں۔ وما ربک بظلام للعبید، تی پروردگار ظالم نہیں کہ ہچ نہ کت ترا و انگت ترا ذلیل بکن۔ تو چیزی کتا ذلیل ہے، تو چیزی کتا خوار ہے، گناہ پشت ذلیل بھی انسان۔ جیسی کرنی ویسی بھرنی، نہ مانے تو کر کے دیکھ، جنت بھی ہے دوزخ بھی ہے، نہ مانے تو مر کے دیکھ۔ تو نہ مننے بمیر و بچار باری چی است؟ بکن و بچار باری چی بی، شری کنے گو تو شر کنگو بی، حرابی کنے گو تو حراب کنگو۔ گندم از گندم بروید جو ز جو، از مکافات عمل غافل مشو، از مکافات عمل غافل مشو۔ گندم کشے گندم ردی، جو کشے جو ردی، مکافات عمل بے بیال نکاں کہ تو گناہ کار کنگائے گڑا وشیانی انتظار مکاں۔ تو خطائے کار کنگائے گڑا آسانی مرگ انتظار مکاں۔ تو خطائے کار کنگائے گڑا قبر وشیانی سہولتانی انتظار مکاں۔ تو خدائے نافرمانی کنگائے محشر میدان راحتانی انتظار مکاں۔ تو خطائے کار کنگائے گڑا تو پل صراط گما آسانیاں گوزگے انتظار مکاں۔ ہرچی کنے تے گوں ہما وڑ کنگ بی۔ ترا مرگ کرا چے ترسی؟ موت نام اگر او دو چستو بی۔ دعا روچ مرگ گپ۔ دل ترک پتہ شما مخلوق کارا۔ اش کو نہ منی۔ چیا؟ آ زانت کہ متی دنیا برابر کتا، مرگ منا دنیا چی کشیت۔ آ بربادیں جاگہ با کہ قبر متی تباہ کتا گناہانی گوما۔ کائیں کہ گلو بیت کہ آئی را آبادیں لوگیا بکشے و بربادیں جنگلیا دور بدیے۔ کے گلو بی وڑا؟ لہذا ما گل نہ باں، ما پریشان آں۔ مئے دل نہ منی۔ مرگ ءَ مئے دل نہ منی۔ خوف زدہ بن چیا؟ چی بنیادی وجہ ہمیش کہ ما زان، من زانی کہ ما میریں گڑا ما بربادیں جاگہ ءَ روگا اوں۔ اے واسطہ کہ ادا آخر تباہ کتا گناہانی گوما، نافرمانیانی گوما۔ اے واسطہ نوں خوف زدائیں، دل ترکیں و بزدلیں۔ حالانکہ الموت جسر یوصل الحبیب الی الحبیب، موت یک پلی، دوست گوں دوست ملاری نہیں، گمے و گپ نہیں۔ ہر کس میری بزاں اصلی لوگا شو، ہمیشگی لوگا شو، ہمیشگی وشیاں توگا شو۔ بہرحال، حضرت موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ درائینی، من رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت، لا حول ولا قوة الا باللہ۔ اے معمولی جملہ ای نہیں، معمولی کلمہ ای نہیں، اے کلمہ جنت خزانہ ای۔ حضرت عقبۃ بن عامر رضی اللہ تعالی عنہ درائینی، رسول پاک صلی اللہ علیہ وسلم درائین، ہر کجام مردم یارا کجام بھی نعمت رب ذوالجلال داتا، ہر کجام مردم یارا منی مولا ذوالجلال کجام بھی وشی و نعمت و راحتی سہولتی داتا، آئی اگاں دل و لوٹی وشی ہر وہدا منی کرا بی بی، اگاں می لوٹی راحت ہر وہدا منی کرا بی بی، ای اگاں لوٹی وشی ہر وہدا منی کرا بی بی، اگاں لوٹی کہ ای نعمت ہر وہدا منی کرا بی بی، تو پر آئی واسطہ باید و لازمی کہ آ کثرت گوما بونی، لا حول ولا قوة الا باللہ، لا حول ولا قوة الا باللہ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائین، لا حول ولا قوة الا باللہ، ای 100 تکلیفانا دور کن۔ 199 تکلیفانی دور کنوکن، 99 جنجال تکلیفانی دور کنوکن۔ دگہ روایت کہ واجہ درائین، لا حول ولا قوة الا باللہ، ای 99 گمانا دور کنو، 99 بیماریانا دوائے درمانن۔ 99 بیماریانی درمان، لا حول ولا قوة الا باللہ۔ 99 نادرائیانی علاج، لا حول ولا قوة الا باللہ۔ و اشانی توکا کستے کسترین، کستے کسترین ہمائیں کہ یک شخصی بلائیں پریشانی و غمی تہا مبتلا بی بی۔ کستے کسترین ہمیشیں بلائیں غمی توکا بی بی، کسترین کار۔ یہ کسترین انت کہ کسی بلاہیں جنجال تہا بکپی، پریشانی تہا مبتلا بی، لا حول ولا قوة الا باللہ، لا حول ولا قوة الا باللہ، کثرت گوما شی وردا بکنے، اللہ تعالی یہ تمام پریشانی دور کن، گما ختم کن۔ بیمار ہے تو علاج بی، پریشان ہے تو پریشانی دور کے، کجام بھی جنجال توکا ہے جنجال ختم بی، مردمی تئی سرا ظالم مسلط ہیں، آ بھی ناکام و نامراد بی۔ لا حول ولا قوة الا باللہ، لا حول ولا قوة الا باللہ۔ بالکل معمولی آسان جملے، سہولت گوما مردم وانتے۔ لیکن اے جملہ ہما مردم وانی کہ اللہ یہ کار شر کنگی ہیں، ہمک مردمی نوانی، یہ سیدھے گپے۔ ہمک مردمی نوانی۔ پرمائی ہما شخص ءَ کہ کاری شر کنگی ہیں۔ پرچہ لا حول بوانی و کاری ما بھی چوت نہ کن۔ مجرب عملی۔ لا حول ولا قوة الا باللہ۔ پابندی کو مردم شر بو۔ ایشی وانوک بیمار نبی، ایشی وانوکا کس پریشان کت نہ کن، ایشی وانوک دشمن ناکام و نامراد بی، ایشی وانوک دشمن دپ ما آنکا سک بی، ایشی وانوک ہچ قسم بیماری و غم و رنجاں چہ حفاظت بی۔ مختصر جملہ، لا حول ولا قوة الا باللہ۔ اور ایشی ثوابانی گپا مکن، رسول پاک صلی اللہ علیہ وسلم بیان نکو، خدا و شریعت بیان نکو کہ ایشی ہمیچ ثواباں قابل بیان نہیں۔ شی ثواب ابھی چون قابل بیان ہے۔ لا حول ولا قوة الا باللہ۔ زبردست علاج۔ ہر قسم مرض تہا ایشی بوان، مرض نام توار گارو۔ جنات، شیاطین، نظر، اچ وڑیں بدیں دشمن، درست ناکام و نامراد۔ دانکہ یک شخص اچیں ظاہری مرض تہا، بیماری تہا مبتلا بی، آئی ہم نام و توار گار کن۔ لا حول ولا قوة الا باللہ، لا حول ولا قوة الا باللہ۔ ایشی مردم کم از کم ہر نماز اچ بعد 200 رندہ بوانی۔ تو ہر نماز بعد 200 رندہ بوانے نا، پنچ ٹیم 1000 بان۔ تو یہ 1000 رندہ وانت گڑا ایشی بزن تو شی جنڈا گونی ترا، ترا نو کس دست جت۔ یک وقتی نندے 1000 پورا کنے، اے ہم اجازت ہیں۔ یا تو ایشیں کہ ہر نماز بعد 200 رندہ وانے، بالکل مختصر ہیں۔ یقین بزان، یقین بزان۔ ایشی گوں یقین و صدق کے گوں مبوان۔ ایشی وانوک خدای منوک بی بی، اللہ تعالی بالکل ای تمام مسئلہ۔ پریشانی نام توارا گار۔ دانکہ اچانکی بے قراری ات، بے سکونی ات، پریشان و غمی ات، مزاج بدل بو، وانگے شروع کن۔ شو بوان، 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 بوان۔ تمام غفلت پردہ نہ دری تو دور داں۔ غم و غصتاں چی ترا شودی تو دور داں۔ پاک و صاف و سلا کن۔ دلے اتکگیں غم و غصت سبک و ترا آسان ہو۔ ہر وقت پریشان بے، موڈ کے بند بی، قبضیت کے بی، لا حول ولا قوت الا باللہ، بوان، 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 تاکہ تر پارک کن چہ پریشانی چہ۔ عجیبیں سکونی، راحتیں، چینی تئی سرا کے۔ واب نہ کپے، لا حول ولا قوت الا باللہ بوان۔ بیمارے، لا حول ولا قوت الا باللہ بوان۔ دشمن خطریں، لا حول ولا قوت الا باللہ بوان۔ بالکل تئی جنجال نہیں۔ چی دگہ لوٹے؟ لا حول ولا قوت الا باللہ۔ سبحان اللہ۔ شی دگہ کمال ہم گوشنگو، دگہ عجیبیں کمال۔ لا حول ولا قوت الا باللہ، تنہا ای نہیں کہ تو وانے وش بے۔ تنہا ای نہیں کہ تو وانے تئی غم دور کے۔ لا حول ولا قوت الا باللہ، وانان بے بے، وانان بے بے، وانان بے بے، ہر بیماری وتی دل و دماغا بیارے کہ وش بی بی، اللہ وش کن۔ ہر مریض نیت بکنے بی وش بی تو۔ چہ جائے کہ وانو کہ گپاں مکن، وانو کہ تذکرہ ہم مکن، مرگ و موت و الگ چیزی کہ آ وقت فیصلہ ہیں کہ، لیکن اگاں تئی مرگ نبشتہ نہیں، زندگی بچتا، بیماری کو نہ بیت۔ لا حول ولا قوت الا باللہ، مریض نہ کن۔ بیماری ریلی، اچھا بنا چی درکن گوجتی دوری۔ لا حول ولا قوت الا باللہ۔ ایشی مردم پابندی گوں بوانی۔ کسے گا انچو کت نہ کن، کم از کم 100 رندا بوانی تئی۔ یہ ہم اجازت ہے۔ ہر نماز چی بعد 100 رندا بوانے، پانچی نماز ہم 500 رندا۔ 500 رندا لا حول کہ تعدادی تئی کرا بی بی۔ ترا بزاں بلائیں کلاتے توکا پترتگے و بلائیں ترا انچیں سلاہ گوں کہ یہ سلاہ دے کسی کرا نیست۔ کس ترا جت نہ کن، کس ترا نقصان دات نہ کن، ہر قسم نقصان آ چی داری ترا۔ لا حول ولا قوت الا باللہ۔ شی چی مستر چی ہیں؟ رسول پاک صلی اللہ علیہ وسلم اعلان ہے، ہر کس گوشی من اللہ نعمتی داتا، ایشا مابا، وشی منا داتگی، وشی مابا۔ آئی دل مانی کہ کجا بھی نعمتی توکا خدا منا کتا، ایشا پچ مگی، آئی نا بایدیں فلیکثر لا حول ولا قوت الا باللہ۔ پر اسرا لازم انت کہ لا حول ولا قوت الا باللہ سک باز بوانی، کثرت گما بوانی۔ اور ہر کجا مردمے لا حول ولا قوت الا باللہ اگاں 313 رندا وانت، گڑا بزاں یہ کثرت گما وانت۔ حدیث پاک کہ کثرت گما بوانی تئی، کثرت گما بوانی تئی، اللہ تعالی تمامی جنجالاں ختم کن۔ آئی دست نعمتاں پچ لگی، آئی وشیاں پچ لگی۔ آ چہ 313 کم از کم۔ لیکن بہرحال وانگ گوں ادب بہ بی، طلب بہ بی، ذکر کنگائے، خدائے نیمگا وتی دھیان بکن اور گپ مگاں پورئی کن۔ گپ جنگا چہ ساری پورئی کن۔ ادا گپے، اودا تذکرہ، اودا چکے، ہے نا؟ نہ چک بجن، نہ گپ بجن۔ پورئی کن، پادت زندگی نقشہ بدل کن۔ ما وانتا بل ما وانگ نہ زانتا۔ اے وڑ بوانی بچارت زندگی نقشہ بدل کن۔ تئی ارادہ و نیتاں بدل کن، تئی جذبہ و ولولہ ہم بدل کن، تئی تمنا و مراداں بدل کن۔ دگہ انسانی بی، دگہ مزاجی بی، دگہ ولولہی بی، دگہ کیف و دروشمی توکا بی۔ عجب حیران بن ما مردم نہ۔ ای تسبیح شروع کنگا ساری ما دگری اتوں، ایشی ختم کنگا بعد بھی ما دگری۔ لا حول ولا قوت الا باللہ۔ بوان، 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 تسبیح پورا کن، نو وتی گپا بکن۔ دھیان گما، توجہ گما کسی بوانی تئی، اللہ تعالی یار نماز توکا ہم دھیان نصیب کن۔ سبحان اللہ۔ نماز توکا ما نماز اوشتا دگہ جگہ خیال تچی، خیال آوارہ ہیں۔ ہر کجا مردم لا حول ولا قوت الا باللہ نماز ساری پابندی گما ہر روچ بوانی، اللہ تعالی نماز توکا ہم دماغ ٹکارینی۔ دعائیں روچ بس آئی نماز توجہ بی۔ نماز کے اوشتی اللہ یاد کے اللہ نگو متوجہ۔ بہرحال، رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں کہ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ را کہ ای جنت خزانہ، ای کلمہ معمولی نہ انت۔ لا حول ولا قوت الا باللہ جنت خزانہ۔ 99 بیماریانی درمان انت، 99 تکلیفانی آسان کنوک، دور کنوک، ایذا و جنجالانی ختم کنوک۔ بہرحال، رسول پاک صلی اللہ علیہ وسلم 1600 اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی گوما مدینہ شریفا چی درتکا خیبر نیمگا روگائیں، اے چیزی گپتاں کہ راہ نیمگے، راہ نیمگے چیزی گپتاں گوشتاں۔ چیزی ہبرتاں راہ نیمگے، چیزی گپتاں کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں وتی زبان اطہرا چیزی تعلیمات اتاں داتگ اتاں کہ ایشانی شمارا ما اطلاع دا۔ 1600 اصحاب کرامانی گوما رسول پاک صلی اللہ علیہ وسلم روان انت۔ معلوم بو کہ غطفان یک قبیلہ و ٹکے نام انت۔ غطفان مردمان تیاری کتا کہ ما بھی رواں خیبر مردمان، خائے خیبر یہودیانی بنا باں و ماہانی پارٹیا باں و مسلمانانی سرا حملہ کنن۔ مدینہ شریفا در کائے، خیبرا روگا بے، درمیان یک جاگہی کہ آ جاگہ نام مقام رجیع۔ مدینہ چی خیبر نیمگا روگا بے بے، درمیان یک راہ سرا یک جاگہی کیتیں، یک میتگی کیتیں، آ میتگ و جاہ نام، آ ہند نام مقام رجیع۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم معلوم بو کہ اے غطفان مردمان پلیتی نیت داشتا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم بصیرت بچار، سمجھداری بیداری بچار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقام رجیع داشت، اشن راہ سرا داشتی۔ بنندش کم کی نرونے۔ داشتی ہمیں در۔ اے بلائیں مجمع و لشکر تیاریانی گوما موجود ہیں۔ غطفان مردم سج بوتن پوئی راہ سرا ما دبرو مارا تل تل کنائیں۔ سوچی شی ما نرواں۔ بلے یہود و خیبرا اچھی بمبے با ما تا نہ گوشاری نا۔ شن نیتا روتی بدل کو، اے بزدل بوتن، مرعوب بوتن۔ شی اے بھائی دست جڑ نہ باں۔ اے دست جڑ نہ باں شن بلے۔ ما اس کو تو لاش نواری نا۔ یہودیانی جو کمک کا، اے کمک ادا چی دور بو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم سمجھداری بصیرت برکت۔ پدا پیغمبر علیہ الصلوۃ والسلام اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی جماعتا رزو دیم پہ خیبر نیمگا روان روان، دیرا روگا چی بعد، بازے روگا چی بعد، خیبر میتگ نو دورا چی گندگ بوگان۔ خیبر کلات نو دورا چی ظاہر بوگا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم پدا لشکرا را داشت، بوشتے ہمدا بے بے بنندے۔ تمام لشکر رسول پاک صلی اللہ علیہ وسلم حکم مطابق درساں وتارا داشت۔ دوستان داشت۔ واجہ بر چی چی حکم ہے؟ سبحان اللہ۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دعائے مبارک واسطہ وتی بابرکتیں دستانا آسمانا ما عرش برین نیمگا چست کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کنگ لگے، اللہم رب السماوات وما اضللنا ورب الارضین وما اقللنا ورب الشیاطین وما اضللنا ورب الریاح وما اذرینا۔ اللہم انا نسألک خیر هذه القریة وخیر اہلها وخیر ما فیها ونعوذ بک من شرها وشر اہلها وشر ما فیها۔ اے دعا واجہ۔ یا اللہ، اے میتگ و بازارا کہ مان دو جاہا پترگا ہن، اے جاگہ مردماں، اے جاگہ ہرچی کہ خیر و خوبیاں، اے خیر و خوبیاں مارا بدے۔ اے جاگہ جہمنندیں مردمانی توکا ہرچی خوبی و شری است، آ خیر و خوبیاں بھی مارا بدے۔ ہر کسی کہ ادا نشتا، آ نندوکیں مردمانی ہم خیر و خوبیاں چی مارا بہرہ مند بکن۔ ہرچی کہ او ما تئی کرا پناہ لوٹگاں، یا مولائے ذوالجلال، تو مارا اے میتگے برائیا چی مارا پناہ بدے۔ میتگے سرا ہرچی استی، ایشاں ہرچی استی، اے تمامی چیزانی، تمامی شر و شروراں چی مارا پناہ بدے۔ اے میتگ ہر کس کہ جہمنندیں شرارتی، آئیے بھی شروراں چی مارا پناہ بدے۔ اے پیم واجہ دعا۔ اے پیم واجہ دعا کو۔ دیما روان بوتاں۔ شپ بو، واجہ خیبر سر بو۔ شپ ءِ پاسے، مہلوک واب ایں، تہاری۔ واجہ گو بنند، ہچ مکنے پر۔ شپ ءِ تہاری، پارٹی درست واب آں، اشاں ہچ مکنے۔ شپ ءِ واباں سرا حملہ نہ بیت، وپتگیں واباں حملہ نہ بیت۔ اے بزدلانی نشانی انت کہ دشمن ءَ گندی نوں واریں، نوں ہچ کت نہ کن، نوں جئین انت۔ یا تو واب ئے، سہی نہ ئے، نوں جئین انت۔ یا تو نمازاں چک جت نہ کن، ہچ کت نہ کن، نوں جئین انت۔ اے بزدل ءِ نشانی انت۔ یا آخری درجہ ءِ گٹیاں انسان ءِ نشانی انت۔ اے شرارت ءِ نشانی انت کہ دشمن ءَ چاری نوں ہچ کت نہ کن، نوں جئین۔ مردے ءَ گڑا آگاہیں بجنی۔ مرد ءَ آگاہیں بجنی، اے بزدلی ئے۔ چمیشا رسول پاک صلی اللہ علیہ وسلم درائینت ہچ مکنی۔ شپیں بشر خاموش۔ شپا اشان داشت، ہچ قسم حملہ نہ کو، داں کہ صبح فجر انتظار کو۔ وقت چونکہ ختم ہے، انشاءاللہ دیما مزید تفصیلات آئندہ بیان بی۔ اللہ تعالی ما شمارا دین و اسلام گپانا سیرتا رسید سمجھگ و عمل کنیں توفیق نصیب بکن۔ وآخر